l'État en créant une agence de promotion du tourisme médical. Je sais pas, dans les télévisions étrangères, l'Office du tourisme, l'ONTT, l'Office national du tourisme, ONT, je crois. تلقى une واحدة على تونس un clip voilà comment on appelle ça tourisme et pourquoi ne pas le faire pour le tourisme médical et ce qui est plus important le temps d'aujourd'hui exactement تعرف احنا ولينا ندخلوا à un certain moment مش ولينا حتى تو ولا محل ندخلوا اكثر ديفيز البلاد اكثر من التوريزم البلدي دونك هذه حاجه. Ce qu'il nous faudrait, c'est que le domaine qui fait. يزينا من الكاي تشارج. يزينا من الكاي تشارج، يزينا من حلال اللي كايت، يزينا من تكثير اللي يزينا في dans la qualité. عطينا dans la qualité. Et en rapport avec le nombre d'habitants et le besoin معناها. Exactement. Ou مش le nombre d'habitants برك خاطر احنا l'objectif c'est de recevoir des malades étrangers. Donc il faut prendre en considération ça aussi. خذ انت 2000 احنا en 2017 خذ 2015 2014 2016 شوف قاش étranger دخل في تونس وconsidère-le comme il faut faire un rapport par rapport à ce qu'il y a. Troisième chose c'est التكوين. التكوين نتاع الاطباء اللي موجودين. Il faut permettre للسبيطار de continuer à former les médecins. خاطر تقول انت راهو البريفي ما يقعدش من غير الببليك. من غير الببليك باش تصنع انت طبها نتاعك وانت ما عندكش في لوبيتال. اكزاكت. راهو كان il y a plus de formation في الببليك il y aura plus de médecins dans le privé. De compétences مش يورا بلو فما طب راهو تعمل فما طب اما avec autant de qualité. نتاع معناها هنايا معناها بورتون احنا عندنا حلولهم باش يكونوا في السبيطار وميم طون يكونوا في الكلينيك. دوكم سي لاكتيفيتي privée complémentaire هذيك عندهم 2 après-midi par semaine justement هذيك هي توا ولات مأثرة أكثر pour être honnête أكثر من قبل et ça permet aux compétences de rester dans le public pour former les nouveaux médecins et pour donner des services, généralement ce sont des chefs de service et des agrégés au col, tout en leur permettant de mieux gagner leur vie في البريفي. Mais لازم تكون مأثرة أكثر هي مأثرة توا الحق par rapport à avant. معناها en d'autres termes celui qui fait de la PC et de l'activité privée complémentaire يلزم زاد عنده سبيطار يتلاقى به والفورماسيون يتلاقى بها هكا. هذا مش faut pas que ça soit l'un ou l'autre. فما شكون carrément il fait le choix de démissionner. Bien sûr. على خاطر il ne trouve pas la motivation nécessaire ما يلقاش الكليما بروبيس ويمشي للسيكتور بريفي وهذا لو دانجي. معناها هذا لو دانجي اللي نخاف منه وحكينا زاد مع الاساسيه اللي ما نحبوش نفرطوا في المهارات نتاعنا اللي فما معناها المشكل هذا برشا قاعدين يخرجوا برا. يلقاو وكيف حكينا على مشكلة علاش الطب مشوش يخدموا في داخل البلاد وعلاش فما سبيطارات ودي اورجانس مسكرين وقلنا اللي ماهوش هذا كهو المشكل ماهوش مشكلة مادة كهو لكن راهو وقت طبيب باش يمشي. أنا نعطيك ليكزامبل نعطيك ان اكزامبل تري سامبل اللي سمعت اللي حكاوا لي انا مي ميدسان كي تالي dans un autre pays je sais pas la peine de nommer ce pays à l'étranger برا à l'étranger صح un contrat de 6 mois وجا باش يجدوا له الكونترا راح يجري avec ça il gagne très bien sa vie في احدى بلدان الخليج. تعرف شو قال لي انا نعيش في بلاد هكاكا حاجتي بجوي حاجتي باش نقري ولادي حاجتي وديك سي با سا البلوز امبورطون مش الفلوس برك. معناها يحب سورتو كو هو يامن بالعلم ويامن بالتاثير الصغار وكل ماذا بيه كي تبعثوه في سبيطار في بقعه من البقايا يلزم يكون فما سو كي سوي معناها un certain confort un environnement quand même.